سورة الزلزال۔ بسم الله الرحمن الرحيم۔ إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها۔ يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره۔ سورہ زلزال مدینہ نازل بوت و اے ہشت آیات انت۔ سورہ زلزال ءِ ترجمہ۔ شروع کناں گوں خدائے ناما کہ بے اندازہ مہربان، زبریں رحم کنوکے۔ وہدے جنبش دیگ بیت زمین بہ آئی وتی جنبشا و درا بکنت زمین وتی تہے بارا و گوشیت انسان چون انت زمینا، آ روچا بیان کنت وتی خبرانا، پرچیا کہ تئی ربا حکم دیم دات پہ آئیا۔ آ روچا برگردنت مردم تہر تہرا تاکہ پیش دارگ ببیت آیانا آیانی عمل۔ گڑا ہر کسا کہ کت ہمسنگ یک ذرہ یے نیکیں عمل، آ گندیت آئیا، و ہر کسا کہ کت ہمسنگ یک ذرہ یے بدیں عمل، آ گندیت آئیا را۔